Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bienvenue dans la nouvelle leçon triangle, rectangle et cercle. Vous allez voir dans la première partie de la vidéo un résumé de la leçon et dans la deuxième partie, vous allez voir un exercice d'application. Alors, lorsque vous avez devant vous un triangle rectangle comme ceci, cela veut dire que ce triangle est inscrit au cercle de diamètre l'hypoténuse. Ça veut dire إلا عندك un triangle rectangle يعني مثلث قائم الزاوية فهذا كيعني أن هذا المثلث هذا محاط بدائرة يكون قطرها هو l'hypoténuse ديال هذا المثلث. وقلنا سابقا على أن l'hypoténuse باش كنعرفوه عندنا جوج ديال المعلومات. الأولى هو أن l'hypoténuse كيكون هو لو كوتي لو بلو لون، هو أطول ضلع في المثلث. والمعلومة الثانية هو أن l'hypoténuse كيكون اون فاس مع الزاوية القائمة. داكوغ دونك l'hypoténuse ديال هذا المثلث كيكون هو لو ديامتر، يعني هو قطر الدائرة المحيطة بهذا المثلث. وهذه هي الخاصية المباشرة. أما الخاصية العكسية فكتقول لك إلا عندك مثلث محاط بدائرة قطرها هو أحد أضلع هذا المثلث فإن هذا المثلث قائم الزاوية. Ça veut dire, le réciproque, si un triangle est inscrit au cercle de diamètre l'un des côtés, alors ce triangle est rectangle. Si un triangle est inscrit au cercle, إلا عندك مثلث محاط بدائرة de diamètre l'un des côtés وقطرها هو أحد أضلع هذا المثلث alors ce triangle est rectangle. إذا هذا المثلث قائم الزاوية. وهذه غنستعملوها في التمارين مني يقول لك بين أن هذا المثلث قائم الزاوية. وفي la conséquence تيقول لك si AO est égal à la moitié de BC, ça veut dire que ABC est un triangle rectangle. إلا عندي المسافة AO تساوي نصف المسافة BC فهذا كيعني أن ABC مثلث قائم الزاوية. وحتى هذه يمكننا نستعملوها في التمارين pour montrer que ABC est un triangle rectangle. Passons maintenant à la théorème de Pythagore. شنو كيقولنا monsieur Pythagore؟ كيقولنا إلا عندنا un triangle rectangle ça veut dire que l'hypoténuse اللي هو قلنا le côté le plus long اللي كيكون en face مع الزاوية القائمة est égal, ça veut dire C au carré est égal à A au carré plus B au carré. donc هذا الضلع هذا أس 2 كيساوي هذا الضلع أس 2 زائد هذا الضلع أس 2. très bien. وإلا كان عندي ديجا l'hypoténuse وعندي ضلع B وبقى خاصني هذا الضلع A، شنو غندير؟ كندير l'hypoténuse au carré moins B au carré. donc إلا كنت باغا A au carré غندير C au carré. A au carré est égal à C au carré moins B au carré. ومن بعد غندير الغاسين الريزولتا باش نلقى A. وإلا طلبوا ليا B وأنا ديجا عندي ضلع C والضلع A، أنا سميتهم C و A باش يسهل الشرح. ما نورمالمون كنديرو A B B C A C. دونك هكذا غير باش يسهل الشرح. دونك إلا عندي ديجا ضلع A وعندي الضلع C وبغيت ضلع B، اش كندير؟ كندير B au carré est égal à C au carré moins A au carré. وكنقوم بالتطبيق العددي ثم كندير الغاسين ديال الريزولتا اللي خرجت ليا باش كنلقى B. ميمكنش نكتب ليهم B au carré، خاصني نكتب ليهم في الريزولتا B. داكوغ. نمشيو دابا باش نشرحوا الكوسينوس والسينوس والليبوتينوس. دونك هنا اول خطوه خصني نعرفها هي انني نحدد الزاويه اللي كيتكلموا لي عليها. واش كيتكلموا على الزاويه A B C دونك هنا احصر الزاويه B، او كيتكلموا على الزاويه B C A واحصر الزاويه C. دونك سوبوزون مثلا كيتكلموا لي على الزاويه B وبغاو ليا مثلا كوسينوس ديال A B C. شنو خصني ندير؟ اول حاجه كيخصني نديرها هي انني نحدد ليبوتينوس. قلنا باش كنحددوا ليبوتينوس كنشوفوا لو كوتي لو بلو لون هو اللي كنعطيوه ليبوتينوس، كيكون هو لو كوتي لو بلو لون اي اون ميم طون كيكون اون فاس مع لونغل دروا، كيكون اون فاس مع الزاويه القائمه.
داكوغ. دونك من بعد ما حددت ليبوتينوس كنشوف هاد الزاويه بي فين هو لو كوتي ادجاسون. لو كوتي ادجاسون هو اللي كيكون حدا الزاويه ديالنا à côté de l'angle B. Donc puisque on a deux côtés qui sont à côté de l'angle B, on a BC ou on a AB. Donc bien sûr BC déjà قلنا انه هو l'hypoténuse, donc يبقى لنا هذا. alors هذا هو اللي كيكون le côté adjacent qui se trouve à côté de l'angle ABC. ولكن راه ما تيبقاش دائما في نفس البلاصه. يعني الا كنت كنتكلم على الزاويه سي فلو كوتي ادجاسون ديال الزاويه سي غيكون هو ا سي. داكشي علاش قلت لكم في الاول ضروري تشوفوا اش من زاويه كيهضروا لكم عليها. بحال دابا هنا باش كيطلب لك تروف لو كوسينوس دو ا بي سي، كتشوف اين زاويه كيهضروا عليها، هاد الوسطانيه. دونك هذه هي بي. بيسكو كيتكلموا على بي اذا كنمشي نشوف الضلع اللي كاين اكوتي دو بي. عندنا جوج، عندنا ليبوتينوس وعندنا هذا. بويسكو هذا عرفناه ديجا هو ليبوتينوس، الوغ كيبقى لنا ا بي هو لو كوتي ادجاسون. وإلا بغينا نحددو الكوسينوس كنديرو لو كوتي ادجاسون سور ليبوتينوس. يعني لو كوتي ادجاسون سور هذا كنسميوه حتى طونجونت. اما الا كنا باغيين سينوس، الا بغيتي السينوس ديال الزاويه بي ا بي سي فسينوس كيكون هو لو كوتي اوبوزي، يعني هو اللي اون فاس مع الزاويه بي. وإلا بغينا نلقاوه كنديرو سينوس ا بي سي تيغالا ا سي سور بي سي. اي بيان سور إلا بغينا نديرو طونجونت فهنا كنديرو سينوس سور كوسينوس. Alors, je prends un autre exemple. Par exemple, un triangle EFG, rectangle en F. Je veux déterminer d'abord l'hypoténuse. Donc, je cherche le côté le plus long et en même temps qui se trouve en face de l'angle droit. Donc, voilà qui se trouve en face de l'angle droit et qui est le côté le plus long. Voilà l'hypoténuse. D'abord, on a bride. Par exemple, bride, c'est le cosinus de GEF. Le cosinus de GEF, c'est le côté adjacent de l'angle GEF. وهو هذا. Le côté adjacent يعني هو le côté اللي مجاورو اللي حداه. بويسكو هذا تا هو حداه، ولكن هذا ديجا سميناه ليبوتينوس. دونك بقى لينا هذا هو اللي كاين حداه. كنقولوا EF sur l'hypoténuse اللي هو EG. Très bien. اما الا بغيت par exemple sinus ديال GEF, le sinus qui يعني le côté opposé de l'angle GEF. شكون هو le côté opposé اللي opposé معاه يعني en face معاه؟ كيبقى ليا هذا هو FG. دونك غادي ندير FG sur toujours sur l'hypoténuse اللي هو EG. داكوغ. اما الا بغيت طونجونت فهنا الطونجونت كنديرو سينوس sur cosinus. Sinus sur cosinus. Donc, ناخدو أول تمرين تطبيقي. Dans la figure ci-dessous, le cercle C a pour diamètre MP. عندنا هاد le cercle C، عندنا le diamètre ديالها هو MP et MPE يعني هاد الزاوية هادي est égale à 32. Calculer PME. Ça veut dire هاد الزاوية هادي PME. بغينا نعرفو شحال كتساوي لينا هاد لونغل. جوستيفي تا ريبونس. دونك قبل ما نجاوبو دائما كنسترجعوا الخواص ديال المثلث. عندنا خاصيه كتميز لينا المثلث وهي ان مجموع زوايا المثلث بثلاثه، يعني او ام و بي بثلاثه، الا جمعناهم كيعطيونا 180 درجه 180 دوغري. ندير 180 نقص منها المجموع ديال 32 زائد 90 وبالتالي كنحصل على الريزولطا. هذه غير الشيمه اللي غنخدموا عليها. مي تو دابور قبل ما نديروا هذا الشيء غيخصنا نبينوا على ان هاد الزاويه هذه راها قائمه. ما يمكنش غادي غير نجيو ونقولوا لهم اون ام او بي تريانغل ريكتانغل اون او.
ما قالوهاش لينا هما ديجا في المعطيات باش نتكلموا عليها على انها مسلمه. دونك on doit montrer que MEP est un triangle rectangle en E. puis j'utilise هاد الخاصيه اللي قلنا عليها ديال مجموع قياس زوايا المثلث هي 180 درجه، ثم غادي ندير 32 زائد 90 وغنقصها من 180 واجي تشوفوا دابا يا دونك pour calculer PME le triangle MEP est inscrit dans le cercle de diamètre MP. يعني المثلث MEP محاط بدائرة قطرها هو الضلع MP اللي هو l'hypoténuse ديال هذا المثلث. Donc MEP est un triangle rectangle en A. D'abord, on a montré que MEP est un triangle rectangle en E. Et par la suite, on va trouver قياس الزاوية. Donc, on a PME plus MPE est égal à 90 degrés. Et on a MPE est égal à 32. هذه عطاوها لينا في المعطيات، عطاونا MPE est égal à 32. Donc, PME plus 32 est égal à 80. Alors, PME est égal à 80 degrés moins 32. Donc, PME est égal à 58. نشوفوا تمرين آخر دابا. عندنا OAB est un triangle isocèle de sommet O. يعني مثلث متساوي الساقين في O. Le point C est le symétrique de A par rapport au point O. يعني مماثلة C مماثلة A بالنسبة لي O. Construire la figure. أول حاجة غنرسمو الشكل. ثم on va montrer que le triangle ABC est rectangle. Donc OAB est un triangle isocèle de sommet O. Je prends d'abord le point O. Je vais dessiner un triangle isocèle. Donc, on sort un arc. Et tous les points qui appartiennent à l'arc غادي يكونوا كيبعدوا بنفس المسافة عن O. Donc, ناخذ وحدة هنا وحدة هنا. نسمي هذه A ونسمي هذه B. من بعد طلبوا لينا نرسموا لا سيمتريك دو بوين A par rapport à O. يعني مماثلة النقطة A بالنسبة لي O. كيفاش غنرسم مماثلة النقطة A؟ غادي ناخذ الإيكار غادي نحطو في O وغادي نعبر المسافة من O حتى ل A ونرسمها في الطرف الآخر. غنحصل على قوس نطول هذا الضلع هذا باش نحصل على النقطة C اللي هي مماثلة النقطة A بالنسبة لي O. قلنا على أن التماثل يحافظ على المسافة، يعني هنا غيكون عندنا ضلعين متقايسين. ثم je vais dessiner le triangle الأخراني اللي غادي خصنا نبينو على أنه un triangle rectangle. Donc pour montrer que ABC est un triangle rectangle شنو غنديرو؟ عندنا OAB un triangle isocèle يعني ضلعين ديالو متقايسين يعني متساوي الساقين. Cela veut dire que OA est égal à OB. Donc OA est égal à OB. Et C, le symétrique de A par rapport à O. Donc O est le milieu de AC. يعني أن O هي منتصف AC. شنو كيعني هذا؟ يعني أن المسافة OA هي نفسها المسافة OC. Donc OA est égal à OC. لاحظوا معايا أن OA كتساوي OB و OA كتساوي OC. شنو كيعني إلا دخلنا هذه في هذه؟ شنو غتعطينا؟ غتعطينا بلا OB كتساوي OC. للتوضيح ناخذ مثلا ثلاثة ديال الأشخاص، علي وأحمد وسعيد. علي عنده نفس الطول ديال أحمد وعلي عنده نفس الطول ديال سعيد. اش كيعني هذا؟ كيعني أن علي وأحمد وسعيد عندهم نفس الطول بثلاثة. دونك إلا عندنا OA est égal à OB و OA est égal à OC, cela veut dire que OA est égal à OB est égal à OC. بمعنى أن نقط A
و B و C تبعد بنفس المسافة عن O. Ça veut dire il est équidistant. هاد النقط هادو équidistant على E، يعني يبعدون بنفس المسافة عن O. وهذا اللي كنا شفناه في الدرس ملي كنا درنا دائرة وكان عندنا مثلث قائم الزاوية، كان عندنا مثلث قائم الزاوية والليبوتينوس ديالو هو القطر ديال هذه الدائره هذه. فشنو كيقولنا القاعده؟ ان الا عندك النقطه او تبعد بنفس المسافه عن A و B و C، فان هذا المثلث هذا، فان النقط A و B و C تنتمي الى نفس الدائره، وبالتالي هذا المثلث هذا قائم الزاويه. وهذا الشيء اللي غادي نبينوه دابا. دونك استنتجنا قلنا ان او اي تيغال او بي، او اي تيغال او سي. Ça veut dire او اي تيغال او بي est égal à OC. Signifie le milieu de AC est équidistant des sommets AB et C. هادشي اللي برهنا لحد الآن. Donc tout simplement le triangle ABC est rectangle en B. نتمنى تكونوا استفدتوا من هذا الفيديو. حاولت نشرح اون اغابي اون فرونسي باش يستافدوا الناس اللي عندنا في المغرب كيقراو لي مات اون اغاب، وحتى الناس اللي كيقراو لي مات اون فرونسي. عندنا دو كاتيجوري في المغرب، داكشي علاش كان الشرح مختلط في اللغه. الحمد لله الذي تتم بنعمته الصالحات، والسلام عليكم ورحمه الله وبركاته.